مروچی بیا چارنے سیالیچ کا۔ سیالیچ چاگرد ءِ ہرچ ہما نزوری ءِ بابت ءَ گپ جاں و نویسی کہ من و تو گندنی و ہاموش۔ سیالیچ چاگردی آدینکے و وڑ وڑیں جیڑہ چوشکہ بیگواہی، کہبگی، ظلم، زوراکی، بزگی، شدیکی، گریبی، راجدوستی و وڑ وڑیں سرحال ہوار۔ ڈاکٹر فضل خالق منی کالج ءِ زمانگ ءِ کتابے عشق ءِ۔ وہدے کہ ما فرسٹ ایئر ءَ اتاں، آ زمانگ ءَ مارا کموکے ہم کسانیں وہدے رست، گڑا ما لائبریری ءَ کپتاں۔ آ زمانگ ءَ ڈاکٹر حنیف شریف، ڈاکٹر فضل خالق، ڈاکٹر ناگمان و بازیں انگریزی نبشتہ کار ہواراں۔ من انگت یاد ایں کہ کالج ءِ بس وہدے کہ میڈم ءِ زورگ ءَ شو، یک روچے من وتی ڈائری ہم دات پہ چیزے نویسگ ءِ واستہ۔ وہدے من دیت کہ ڈاکٹر فضل خالق وتی لوگ ءِ دپ ءَ اوشتوک ات۔ چونہا ڈاکٹر ءِ 26 کتاباں کہ چاپ و شنگ کنگ بوتگاں۔ ایشی ءِ تہا سیالیچ ڈاکٹر ءِ اولی آزمانکی کتابے۔ اے کتابانی تہا شاعری، سفرنامہ، رجانکاری، توکا یک ناولے ہم ہواریں۔ ڈاکٹر ءِ مشہوریں کتاب مات، میکسم گورکی ءِ مدر، ءَ بلوچی رجانک کتا۔ میکیاولی ءِ پرنس، بزاں کہ بادشاہ، آ ہوں بلوچی رجانک داتا۔ و دگہ بازیں انچیں کتاب ہواراں۔ نوں بیا چارنے سیالیچ کا چہ من چی در برتا۔ بلے شما ہوں بوانے داں کہ شما در بہ برے۔ اے کتاب 108 تاکدیم ءِ تہا ایں۔ ایشی تہا 31 آزمانکاں۔ بائی جان تہا نویسی کہ آئی ءَ بہ احسان بیال نہ کو۔ آ انچو احسانانی چیرا چیر ترے کہ ہرچی دستا ئے بوت کتی۔ ہمے احسانانی باپشتا آئی وتی جنین زہگی و جنینی ءَ بدل کو۔ بائی جان یک کہبگی ءِ کارستیں۔ ما اے چیز بازیں وہدا ہمے کہ مردین نبشتہ کار ایشانی توکا دیستا کہ جنینی ءِ کارست یک مردینی نبشتہ کارے جتائی بیان کن۔ و اگاں یک جنینی نبشتہ کارے بی، آ جتا آئی ءِ کارست ءَ زوری۔ سیالیچک ءِ جند ءِ آزمانک ءِ تہا یک لائنے گوشیت کہ مصیبت و ایشیں کہ مئے مہلوک ایوکا مالی تاوان ءَ تاوان سمجھی، آدگہ رواں کس بے نہ کن۔ و دزگٹیں ءِ آزمانک ءِ تہا گوشیت کہ ما ہمے مارتا کہ ہرچ انسانے گوں وتا مانگیشتا۔ بازیں وہدا، بازیں جاہا مارا پشومانی ہم بیت کہ ما وتی وہد شریں جاگہ یے ندر کتیں۔ اے کتاب ءِ توکا آزمانک ءِ علاوہ آزمانکک ہم باز مان، ہما کہ سکیں کسانیں آزمانکاں۔ و جاڑ ءِ تہا نویسی کہ ہرچ انسان ءِ جتائیں کسہ یے۔ زانگ ءِ جہد ءَ الم بکنے۔ تئی سوچ ایوکا تئی کسہاں بیان کن، دومی ءَ اناں۔ و ادا گوشی کہ انسانانی آبادی انچو گیش بوگا ایں کہ نوں مردماں سوچتا قبرانی سرا ہوں ستا ستا بہ باں۔ اے منی دربرتگیناں۔ و لہتیں انچیں لیناں کہ من کتاب ءِ تہا دوست بوتگاں، بیا آئی ءَ چارنے۔ من زانت ءِ تہا نویسی، چیا کہ من انچیں جاگہے نشتگوں کہ اود ءِ مہلوک وتی ایمان ءِ دعا ءِ بدلا آپ ءِ دعا لوٹیت۔ بس، بس، من زانت تو جیونی ءَ نشتگے۔ و پدا گوشی کہ من انچیں جاگہے نشتگوں کہ اودا کدی مغرب ءِ وہدا ماتے ءِ چک گوں موٹر سائیکل ءَ در بے، گڑا مات وتی ایمان ءِ دعا ءِ بدلا وتی چک ءِ سلامتی ءِ دعا لوٹی۔ بس، بس، من زانت تو کیچ ءَ نشتگے۔ تانکہ اے آزمانک گیشتر ہما وبال ءِ بارہ ءَ ایں، کرونا ءِ وبال۔ ہمیشی تہا یکے گوشیت کہ یک کارستے گوشیت، یار دگہ و نزانیں، بلے اینکا دبونگ ءِ دپا کنگ ءَ بزاں کہ ماسک ءِ دیما کنگ ءَ منی پونز پتنتر بوتگ۔ چو گوشے سک لپتا۔ آ و ساری ءَ پونز نہ بوتا۔ نوں ہمے دبونگ ءِ چٹا منی گوشان ءَ ہم ٹالتر کتا۔ چوناہا ساری ءَ گوشتگش کہ تئی گوش ٹالاں، دبونگ ءِ دپا کنے، چو گوشے ساہ در نئے۔ اے کرونا ءِ زمانگ ءَ، مطلب، یک قصہ یاد ات، ہمے واسطہ من کندگاں۔ باقی ڈاکٹر فضل خالق ءِ سیالیچ وانگ کرزی۔ او شما کہ ونتا، شما بگوشے شما چی سمجھتا، چی در برتا۔ باقی دیمترے ہفتگ ءِ واسطہ ودار بکنے۔ سلامت باتے۔